الليل ناصف وانا في صدري من القصيد. دايركت. ما خالف من الوزاء بيني وبين السعة، قد لي وانا ودي اكتب شيء من الجديد لا سمعه المستمع عاده وزيد اسمعه. فكرته مستحدثة والنظم نظم فريد، تجوز لي فكرته ويشدني مطلعه. متغرب وخاطري ضايق وشوقي يزيد، والصبر ما عاد لي من ميزته منفعه. قالوا لي يكتب غزل، قلت الغزل ما يفيد، اما دفعه الشعور وهاض من منبعه. الليل والهاجس وشوق اللقاء والنشيد، أكره ما هو يكره العشاق ذا الأربعة. والعاشق طال به صبره وداره بعيد، دايركت. أدنات ما يفرحه وأدنات ما يوجعه. واللي تظاهر لي إنه مسفهل وسعيد، لمحت في عيونه اللي عاد من مدمعه. علمته إني بسافر، قال ما انت بوحيد، القلب ما حب والراحل وليف تبعه. ما هو بهاين علي فرقاه، بس الأكيد إني حزمت ضلعي قبل أحزم الأمتعة. ما هو بهاين علي فرقاه، بس الأكيد إني حزمت ضلعي قبل أحزم الأمتعة. وما دعي له شقا ومواجهه يوم عيد، كنت أعرف أستقبله ولا أعرف أودعه. كتبت له من شعور وعاد عندي رصيد، عجزت لاستشعره وأحس به وأجمعه. وخليت له غير نظم الشعر دايركت. نبض الوريد، والكلمة الصادقة والحجة المقنعة. معه عرفت الشعور اللي نتاجه قصيد، وفرق المشاعر بدونه والمشاعر معه.